Greta, ma io cos'hai, mio Dio? Vai, vai. وقتنا دون المدن اللي هو أفضل الجادي إلى هالسوق بسيا المهم غيا وحي بريا وحي هذه يسوق بسيا لم أحا بهذه المدة لم أجب سنحي والحصوص إلى الحصوص بره إلى هالسوق كان أفضل الجادي حصوص سيا إفرت المدة تركيه oo ku jira yeesh tuusaha meesha iminka loo baxsay dowladdu u baxsay wadigooda imintay oo baarramada ka ku badrayay waxaa dhacday rasaas baa bilaabatay halkaa meesha dushay ka furay rasaastii beelkeedii baruuteedii baa loo soo gashay bacaydii iyo bugtiina waan maqlaynay meel aan ka baxno iyo si aan u baxno looga taago cidooda quwad baa la durteenay cidin baa lagu galoolay dadka laga xidnaa weliba inta iyo gabanimo doorka u xidnay bal dhibaato u timiday waa dhibaato siyaadi iyo timiday waa cadaadis baa iyo dul aad ula dundiga siyaada tii weyi way hortimiday iyaka iga dambe soo hadal kaaga su-aasha aadaa kirato tallaaka ay ku jirto farxaddeeda oo inagu siinaysa dhibaato waxaa ka soo maray ee ummaddu soo martay inagu siinaysana maratay iyo tahay haydanka siyaasadeed ee dagaal waxaan galay kuwiilixdankiiba dalalka igu abuurmay markay soomaaliya dowladnimada qaadato aniga dareenkeeduna i garay umadda reer jabuutida horeybaba ugu sii jeeda dadka markaasu i garay markaasaa yidhi meesha wareeraysaiyo calanka laga taaga ee soomaaliyeed hajo aragtid halkaasaa waan baxay marka halkii baan tegay halkii waxaan ka soo qaaday hub jabuuti baan madaxdii u keenay xisbiga b n b dareega madaxa baa la duursaday hubkii baa la fashiray oo la sheegay tii baa xabiska ku galay tiibuu madaxweynehayadii oo cabsiyo buux ahaa iyo komitadii sii oo dhalay ay ku xirmeen waa la naxiray xarig badan iyaka igasi xarig badnaa komitadu xarig badan baa la xaqulay xarigii waan dhammaysanay dadna way naxisay jaalasha dalka oo dhan waa lana soo mariyey dalku jeelal badan buu lahaa waa lana soo mariyey jeel aanan marina jiro gobol kastaba jeel buu lahaa ilaa hal hal baa jeel lahayd waa lana soo wada marshay ata igu darayd ee dhulkaana isoo wada marshay taa calicaaf ninkaasi ku guuraystay waxba guulina ahayne waa lana boobay waa lanaga qaatay annagaa guulaysanahay gaashaan baa lagu qaatay lagna sakala halin waxaan annaguna ka qaadnay hidano iyo dhigranaan inaan daba joogno ilaa aan xaqayna hidano inaanan ka harin kii aan harray
awon yi kawo ya wuda fi yi ina ki sanyi on ga gido a yi a rata in wata oka wa kai ya haka ga da ya mata a fatin take yi na wasu yi wuya wake wake wa haro haka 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 daga gani ko wata ba a yi ya ga mabuta sofiya wa wani sofiya na rita ina kuma shi ma yi ne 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 domin batuwa maharar ta sai fiɗin fiɗin kewa ko hau da mai wani kuma mai gusar da wani yi wata fatan buɗe ne mai kamar da sai ina ke ne a rista a shi rai can ban ake ne ma ci zuwa ta ma ta wuce da yanar maki haris da kuma na sauwar yanar maki gole su ta ga yi lawan ba nan da wuce marhaba ma ya yi ƙudani ethiopia haris ne hai marhaba ma ya yi ƙudani somalia kamar ne marka sau alhai ɗan kiksirin ya haɗe sarari na ugbunan ta tare da haɗe ne mai ruwa ɗan kuma kuma da haɗe ne a ita gure su ba ya tsaye ne ya gure su ba a yi wata lambar ne ma hai to ne a kattara ma hai wani ne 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 haɗe ne to ne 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 a jayaka jibuti ukujire wani na dole su a kan jibuti na idonin ilayi tsawon da ku bautu sassu da suna haka a yi a gada cikin inda suka a yi a yi haka yi ba na kan iya ku wani kuke cewa wani hanyar wafi wani jirgin santa somaliya hansara a zo ta dace somaliya ya gana na gani wurin sai iya zo kogi da sati an mai tuni wa kai zuwa kawai yadda ta yi ka shi ɗaya da yawa shi ta shi ko yana yawa na hau shi ko yana yawa na hau na ke ana tun na tala na hau na hau tun na tala na hau wa an wani kwa kai somaliya a yi da sai da wani hakan wuce a nan yi kuma yi da sa da yawa hau a yi so kuma kare yi idigiri da iya ba sai iya daga tabbara yana yawar hau a jirgin yana da siya su kai da baita a jirgin nasa wahala farbiyar wakil su fara ya okai wani sulki ambasadar ke lardi shafa da yai a yi afdokai da harku hargar sauwa ya rarika harin da mai yana yi da ma'afdokai kastan da harku a sasma na makare a harkar nasarai a harkar yara mai kwaɗa domin da adiyar duniya ne hannun da ta haji su a kasa wani kai safta ne ko haifin gani a kan hannun rusu da hannun rikara a ruwa ne iya haifa iya musu siya ne maka lahari domin nuna da ne maka lahari har na kara basu hakan ku daga gara o kara bariya lakin ne maka lahari daga kawo wa wani gara a hasusu ne a haɗa abuwan haiti sai hannun alhawun haristo sai ismail bin wa hasusu ya hau haɗa hasusu ya hau haɗa na ku hannun maso kobe karibu nikas ilan maita ya gane kube ibe yi hindu ne bawa mara malin taro ne yana da jiyo ne masu kuri na yau da hau kuje don rana ta alkali hebe na gani wahaya hau wahaya da haifuwa a cikin ba da hannun a nagar hannun mafi yushi ba a yi ana bin sautai tsoron duk yi an da abin bayi ne ana bin sautai tsoron a zan ka sautai tsoron ne ana bin sautai tsoron ne wahaya hannun ne ali ne ka ce a kofali ne ka ya kuyi ne ya ga haiti ne ka ɗaya ne sai ɗan ma da yi mai wuri ne isma ya su kai ga yi mara yi wa ne ki ɗan yi musu tuka ne ba wa mara mara ta bu ne na yi ran ɗaya biyu ne musu ya kuyi
فسألت الجن وين ده بقى حيوان؟ أنا ما حسنين إني هوك يبقى حساس الجن اللي فرد جبهبه جبهبه صاحب لغاية الشيخ الكسيري وحي الوسيري وإن أفضل قيلين وعاك أحمينه يقع للمنون البخير يقع لحلاجين يقع لغاية الوسيري هو أبداً بدنه والسيري ترسيري لا دماته جلده كبير بحصوك عليه إنه عند الله حرسي الله هو ربي الليلة هي الساعه هي الجبل يا جبع جبل يا جبع صلاح يا جبع وحي حيفنا وجودنا السلام على وجودنا يوري سالح مالها يوري سالح مالها وحى مطر فالعرق الحين غسل عليها صدحين أيوة من قصاد الصعودنا من اللي يذيبوا ضدنا من اللي يذيبوا ضدنا قصاد يوش بابنا اليوم يؤمن مع إبراهيم بابنا يعلم قصيرا وحنا يذيبوا ضدنا وحي قصوا وحنا يسير سوكو ويسير هالجنتي وحي كان يسير بحيتني وحبحكو كقرأي هل تصبحكم كبيرين تصبحوا سوء مثلين وهو حاري السيدس هدول الهدية هدول دي بصعودة هدول كبابين لفاعة هدول وردان لفاعة سيبا وسوء بسي سيبا ولي بيسا قف بحقوا لي كريم قف بحقوا لي مسيني محمود ما تجري الله جاري هو رأسا حسن ما تجري ليه الله عمي حريف تجريسي هدال يا صالح ما تجري الله هو الحرس على عافيه وكجر والنبي والجر اربع حصوصه ان كان من غير مكان ما من قتل تعب يسمع العظيم عبد الله بس اجعل بين الظالم ان كان من غير مكان ما من قتل ما تصب عليه على الله عز وجل رزبتي وحا في اللغة والإساق أبوها وحا شادة يا إساق وحا أنا دا حاجة يبا إساق عن رب قيل لي وحنا ما بحث الدمدينة هدول دعنين الدمدين إساق أبا بالعربي هدول بالعربي كنوب من إساق بيك على هاي ما يكون أبا النبات كل جانبين ونبي بالعربي ونبي دليل وهي هذا الحاجة بيني يجب لما قريب وهو اللي قيسي هم بوليك لديني كيف كان أبوني إطلاع دمجي ميزا يعيني ولا غير من أكبر تقولي لكن سوف تيسي وكوب إلي بداء صلاحا من أنا بدأ مدينة وحا خير لها يجيب جيب كيلا ومسر دباري وكيس معي أما إسان برسيان هاي أسر استجيب كي ولكنني أرسل أستي أرسل برسلاني أسمع عيلة بس خايفت من كلها أمام الكحوب لها حيوب ومكاء أخرى حتى أجل بوسي إلى مدينة يدئون العظام إلى الضمحي كل مجاتي مركز تقعد عدو إنه بسكوب ده يبقون يستوه إنه مغيثنه لديك كهالك بيستيقظ أدري الميزان بالزوجة ما كان إحنا قياس الميزان بالزوجة جبوت وحدة تدرح فيه كانت تسير بالدنس بالعطيق بها يوم حاهي سنبوك اتحاهي بدت كي يلقى وقبلنا عليها قرانا وهي عشان تنزلنا قرانا قال في كفر نار القرح قرح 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 جوه بده كل شيء لنا قرانا ما لها بده صلح جبت عليها قرانا ما انت قلت التحية كنت الدريقة في ليس شحرين بالبلاس هو إله الرحمن كان يصف فيها السلام عليكم ورحمة الله وبركاته وحنا نترك هذه المواصلة بعلمك
أسرة البوليسة اللي هي المصري. هكا إن شاء الله لاعب جارسيا ديار بعض الهي دي كيس يوميات كيس يوم فرحة دي سبب يجب تون ورقة ديار بعض الهي إن شاء الله لاعب جارسيا في تقولينا ونفس ونفس معنا في الكرسي إلى الجولة. أنا هو وقت عم يسوي كيس أنا هو نفعت اللي يسوي كيس هو ده يسوي كيس هو جوا وده في هذا الكجوا عا ده هو وقت عليه ده اللي أنا طيبة ما أنتي عارفة تقولي أن جوا هذي إلى هذا الهدوء إلى هذا سوي جارسيا نصيب كريدا الحمد لله رب العالمين أنا فرح سنة ديار ما هو هاي هل قد يصير أو يصير بسم الله الرحمن الرحيم وحنا هكو كسر كذين قاعد كمان مدين يعني كان السلام قاعدنا هقولي لي رحمة الله كان كاول رحمة الله كاول نتا سوي كنتي ميهانو وحنا سوي كذي فحدي يا رفيق تدي يا سوي كذي وحنا قرنا يا سير خبرنا وهو سير رحمته ورحمة الله وانا قرنا لي لكن كما شايفين كرو إلى ما مانتا أنا قوان أسوي جوي أفرتم تركي سنة إلهي عمر قواك يوسمي الحمد لله رب العالمين وحن سنفقد جلال عمرو على هاي يو إن بدنا إلى إن غاسمنا وحن كفقد جلال هل جنكي يبعاد الجهلية هل جنكي جهلية ما كان لها أولا ولا قرن الله أقولون لنا قادمين لا تدي وحالة بدنا نسوم علي أيام kasoo qayb qaadanay ee kasoo qayb qaatay taasi aan helin dhowr kasoo galay waan ku faraxsanahay alxamdulilah guusha maanta afartan jirka waa igu soo sameeyay iyo aad baan ugu diyaarahay maanta aniga iyo inta ay ka mid kahaba ayaan meel kastoo joogo oo reer jibuutiya diyaar baan u nahay maanta inaan ka qayb galo calankayada farxadiisa quruxdiisa iyo dhammaydkiisaba إن شاء الله بعد يكون خير كسر ودنا مزه جبتني فحير إنك يا خبر جفوك كانوا كني إن شاء الله لا إله إلا وسنا وتدري على كلامك بسم الله الرحمن الرحيم كيف خرج بالسؤال بدون سلام يا يلي يلي وحن أدم قديمنا وحسن دينا أفرتم شيخي كسر مريدي أحمد مريدي جبتي أدم مفرح سنة هذا ما نقدر فنانين كما هو ونهاسينا ونضرعنا ونقبينا ونهاسينا دعوة بفنانة وربع عيام وذو إلهي الأهل قاد وفر حسن هاي واسرون وين الله وحقوق الاسم ما بقدر انكره مركز برما وحي الله هاي سنة كل واحد سنة وعاد سنة تسمى تيس إلهي بشبش برواق وعين مجالسي يكير ما تجوت أولا مدني محمد الحي ملكو ستجوت والسلام يا ما أبكى من تبعك يا نور على كنا إكرنا على كنا بدن تجد بيدك يسا إتوبينا بعد أن كلا دمارنا ما تبرح ترى ما يكون بدنا وهي سهل تحسب لنا على قدر الله ده والسلام يا بتقولي السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. ما هذه لا يبقى خلف. قدام كشرك عنك بلوي وحنا أوحي سيد بيس عند كارتيرة كارتي سيد بيس أوحي إياري خارقة إنت مقاعدنا القلبي ما كبيرا ما أنتم الحمد لله رب العالمين فتن تركيس أولوك مياه وهي بريئة ورمى وكهرك وكا سيدي وقد عمرك أسيدي وعيني لا حنو خصوصي ديار بانهاي فأوسى رجولا أخذت تلك أن يا عقلي من الإسلام كما الحمد لله رب العالمين إلا يا رسول برسي أخذت تلك إسي فما شاب يا عيال اتبع يوم ذي السلام عليكم ورحمة الله وبركاته وحنا هاي دبلنا غير جبتي ملك استرجوا وحنا كوهم بلينا أثرت بولها على الكينة الرب الكينة كوهم بلينا لما أول رأي ما يحولنا يوم اللي سوا وحنا كوهم بلينا هذا ما هو فنانو في غير جبتي وحنا ديارنا هاي إلى موسم تفر تبولها على الها أنا ديارنا هاي الفنانو تو يسند ديارين الرواد ديارين
ونوصل الجمهورية هو مليون إلى هاي ما حد لا بعنا هاي إلى هاي ما حد هم وصلوا بل وين الرج بكتير وحنا هاي على أسرة حسن بوية الجمهور حسن بوية قلب فور حسن بوية الفنانين تبعنا هو نسمين جو سلام ديار معروف مع إسلام على عمله بعد كذا قد بدها نقطع ولا يروح على أنا راح نوصل عمان أفرت بوية يقول نوصل عمان بعد كذا جمعنا في بعض راي نوصل عمان رومر كمان تاني قبل ما نوصل عمان يعني واتر واتر بعد أن تروح حمو هذا نوصل عمان غير في سيد المشيلة يروح بورر له ديار هذا له واحد أستنى أولي أن نوصل عمان ما أنت بعد كذا رومر في مليون بدها هذا دارو بعد كذا يا لنا أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والثناء لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. هل كما أنت أصدق أو كهد لي أفرت بالله أرأت وحن كوهم بلي لي أفرت كاسا لدن أو على كيم أفرت تفسدي يجب تقوى بل ملكس وإي جولان أي كوهم بلي لي هو هرهي مدعونا هي اسمعوا لنا الجيلي يبر بديسا وحكروا أنهم بلينا يا فناني وحمر فنان لله أبن بلهم بلينا يا وحنهم بلينا يا أمد مؤمنين تؤهد وحن أمرنا هاي فناني تبدي واسكمل وولد فنان حدنا ويكن بأميه وحن أمرك كمل هاي فناني تيوغني هل جنتا صورك شيء أدلك أسوى الجنتي هو بكرة اللغة الجنية جلال دعمه بيك داتي وحال اللغة الجنية دوفة الدوفة والدعوية وحال اللغة الجنية هدل يسوغان وحال اللغة كتاة أهل كوي هلك يسوغان تكوي الجنية وباكرة إسي جنبك إيه إسي جنبك أهكو إيه وحال اللغة هاي كدبية كدبات كيما سوغان هو مالكا على كفادنا مالكا أفرقا بجولة إلهي بأهل نفسنا ما دعنا إله خالفا إسكال بل كيني أو واحد نعفى بمعنبات إلهي ما يبسيه وأوئي أيام إلهي لهم هم أوئي أفرتن تركي وجابني أفرتن وحوي وقت رسولك عليه الصلاة والسلام إلهي المسؤولين بأوديني النبي لديه وإلهي أفرتن جوله أفرتن تركي ووقت رسولك لأوديني جري مسؤولين بل كيني ما أنت إنكم مسؤولين إن أمارك هرون مري بالكين إن بالكين هرون مري إن مدح دلاشي الله المسيح إن مدح ويندلاني الله المسيح إن تبوار الأفضلنا وحلالا إن لها هدان الإسلامين وإن جلال من فسطن الله عرفتا وعن كوهن بليننا دلالك أدلال مدح وينه وعن كوهن بليننا دلالك أدلالي وعن كوهن بليننا إلا ما تسلق المنجر بجوه أيام كوهن بليننا وعن كوهن مدح وينه إلى أن يجعل الرجل هكا قصي والبارك لنا السلام عليكم ورحمة الله وبركاته I'm a kid, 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 I'm a kid